السلام عليڪم رحمت الله برڪاته جيئي سنڌ جيئي لطيف جيئن ته اوهان اسان جو يوٽيوب چينل ڏسي رهيا آهيو جاويد جو سفر دوستو پاڻي جي ڏاڍي کوٽ ٿي وئي آ ان وجه سان مون مزور لڳايو ڪم پيو ڪري في الحال هتي ڪم ڪونه پيو ڪري اهو اڳيان مزور ڪم پيو ڪري اوهان کي ڏيکاريندوس مزور صفائي ڪئي آ واٽر جي ته پويان واٽر آ منهنجي هي پويان واٽر لڳو پيو آ سڄو واٽر آ هن دنگ تائين او هو دنگ آ آخري. او هو دنگ آس جتي وڻ ختم ٿيندا اهو واٽر سڄو دنگ هي سڄو ڪناري ۾ واٽر پيو اچي هن سائيڊ ۽ آئون اڳيان ڏيکاريان ٿو واٽر جي صفائي منظور ڪي آ. لا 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 تم ڊپ ٿو لڳي ايڏا ڪچرا نيا سر ڊب ايڏا آهن خدا جو قسم ڊپ ٿو لڳي آئون چوان ائين نه نانگ ٻيا هجن کائي چٽ ڪين. ڪٿي واٽر وڃان ڀلا. پير منهنجو سلپ ڪريو چپل مونکي رٻڙ جي پيل آ انهي ڪري پير سلپ ڪريو. ٻي واٽر آ هي به واٽر آ ڏس ائين چوندا مذاق پيو ڪري هي واٽر آ هڪڙو ڏس ڪيترو واٽر هيٺ آ ڏس هي واٽر آ ۽ مين واٽر آ هي منهنجو پاڻي ته اچي پيو الائي ڍونڍ ڪچرو هن واٽر ۾. مڙئي صفائي ڪري ويو ٿوري ٿوري معنيٰ ڪچرو ڪڍي ويو. پهريان ته ذرو پاڻي آيو ڪونهي. آئون اڃا ويجهو اوهان کي ڏيکاريان ٿو. هتي ته ڪچرا ايترا آهن مونکي ڊپ ٿو لڳي جيئن نانگ ٻيا اچن اسان کي کائي ڪري چٽ ڪين. پاڻي اچي پيو هن پاسي شڪر آهي پاڻي اچي پيو. وري هي پاسو اوهان کي ڏيکاريان پاڻي. هن پاسي پاڻي اچي ويو. پاڻي ته اچي ويو پاڻي اچي ويو ها اچي ويو. هي ڏس اهو منهنجو وڃڻ جو تلاء اڳيان آهي هوڏانهن پاڻي وڃي. هاڻي ٻاهر ٿا نڪرون پر الائي ڪچرا سر هٿ وڏي ڇڏيو يار. ٻاهر ٿا نڪرون هاڻ يا الله خير ڪجي يا منهنجا مالڪ. ٻاهر ته نڪري وياسين هلون ٿا وري نڪري ويس ته هيٺ کڏو آهي يار ڀلجي نه ڪندم اڳيان کڏو آهي ها جيڪو منهنجو مزور آهي نه اهو هينئر ماني پيو کائي او انب هيٺان اهو انب انب هيٺان ماني پيو کائي ۽ ماني آڻي ڏني مان ماني پيو کائي معنيٰ سي فل الاهي سي آهي يقين ڪريو ايترو سي آهي معنيٰ پاڻي اندر ماڻهو ڇڻي ٿو نه سڄو سن ٿيو رهي بلڪل پوء ماني پيو کائي ان ڳالهه پڇون ٿا اوهان کي هلون ٿا اڳيان. اها حق نواز صفائي ڪري آيو آهي ۽ هي به صفائي پاسي ۾ ٿيل آهي هي عورت ڪيندو آهي صفائي جا ڪوڏا رکي پئي آهي اها پاسي ۾ ڪوڏا رکي پئي آهي ۽ اتان کان صفائي ڪري ويو هن سائيڊ ان سان صفائي ڪري ويو آهي ۽ باقي هي سر ڪڍڻو آهي هو پريان پاڻ ماني پيو کائي پاڻ پڇون ٿا سي ۾ ڪيئن مزو آيو يا ڪونهي پڇون ٿا ماني پيو کائي سڀ پڇون ٿا. حق نواز اهو ماني پيو کائي. السلام عليڪم. وعليڪم السلام. گنا ڇا حال آ خوش آهين؟ دعا آهي الحمدلله شڪر آ تون ٻڌاء خوش آهين خير آ؟ خير خير ماني کائي رهي گئي؟ ماني مون رهي گئي. اچھا اڃا ماني آڻي ڏيان؟ نه مهرباني مون فل ٿي وڃي. اچھا ٻيو ٻڌاء ڪم پنهنجو ڪٿي پهتو آ؟ ڪم پنهنجو ڏٺو آهي هتي ئي پهتو آ امبر. ۽ پاڻي ٿڌو آ يا ڪوسو آ مزو آهي يا؟ پاڻي ماشاءالله ٿڌو ئي آهي. ها؟ پاڻي ٿڌو آهي. واڪ نه اڄ ته پاڻي ٿڌو آ. وڌيڪ پڇونس ٿا اڃا. وا ٻڌا. آئون ته ڄمي ويو آهيان پاڻي ۾ اڃا ان کان وڌيڪ ڪهڙو. الا. الا. اي. ٻڌا اڄ ڪم جو ختم ٿي ويندو. ها. اي. بس هاڻ هي ٽڪرو رهيو آهي تلاء وارو پڄائي ٿو ڇڏيانس. اچا هي جيڪو سر آهي انهي کي ڪنهن. اهو سر تنهنجو ڏس ڪڍيو ٿو ڇڏيانس هيري. هين پوء صحيح آ صحيح آ. اهو سر تنهنجو هيري نڪري ويندو هليو. اچا اڪنا ماني کائي ڇڏي آ هاڻ آئون سر ڪڍندو اهو اوهان کي ڏيکاريان ٿو ماني کاڌي ۽ ٿوري ويسائين ڪري پوء اڳيان وري به ولاگ بنايان ٿو ٺيڪ آ صحيح آ اڪنواز. Good bye. اڪنواز ماني کائي ڇڏي آ هاڻ ٿو ڪم پٽي اڪنواز ڪوڏار به کڻي ٿو جا اچا هو جو سر آ هو سر ٿو وڍي. اوهان کي هن ولاگ ۾ ڏيکاريندس آئون. اندر وا پاڻي اندر ٿو ڇڙي پاڻي ايڏو ٿڌو آ خدا جو قسم. اڪناز آئون اچان اندر. اچي ٿو ته ڀلي اچ. رکاڻي ٿيندي مون کي ڪونهي. ها هيڏانهن ٻڌا هيڏانهن ٻڌا. رڦاڻي اٿئي ته مون تي ڪونهي. اچا يڪ نوار سر پيو وڍي، ڇا ڪي اڳيان پاڻي وڃي نٿو، انهي ڪري سر وڍيندو تڏهن اڳيان پاڻي ڪراس ٿيندو. هي ڏس پاڻي جو ته ايڏو ٿڌو آ، ڪري پاڻي الائي ٿڌو آ اڃا ٿورو چو ڇڏندو ڪچو پر ٿي وڃي. ڏس ڪهڙي طريقي وٽي ٻار اڇلي پيو ڏس. ڪم ڪهڙو به ٿيندو آهي نه طريقي سان ٿيندو آهي. اڳنا پاڻي بلڪل برف وانگي آهي نه. پاڻي بلڪل ايڏو ٿڌو آهي يقين ڪريو معنيٰ سي آهي بلڪل اوهان سمجهندا سي نه آهي پر يقين ڪريو فل سي آهي بلڪل. هي پاڻي آهي نه يقين ڪر آئون معنيٰ هٿ ڪهڙو اهو به وجهو نٿو سگهان ايڏو پاڻي ٿڌو آهي. ته حق نواريس پاڻي ۾ بيٺو آ ۽ ور لڳا پيا آهنس، اندران سر وڍيو ٻاهر پيو اڇلي. بلڪل پاڻي فل ٿڌو آ. ڏس سي ايم سڄو رڦي پيو پوء به ڪم پيو ڪري. باقي ٿورو ڇڏئي آ سڄو وڍيو ڇڏي ٿو، آئون وريو اوهان کي ڏيکاريان ٿو ٿورو وڊيو اسٽاپ ڪريان ٿو وڊيي کي. اهو حق نواز سر بلڪل فائنل ختم ڪري ڇڏيائين هاڻ گند ڪچرو آهي جيڪو هو ٻاهر هن ڀٽ تي اڇليندو پوء پاڻي جڳهه ٿي ويندي اڳيان وري ناڙو آهي اهو ناڙو صفا ٿيندو ڪنارا وڍيندو ۽ اندر جيڪو واٽر اندر لپو لپو آهي مٽيء جو اهو به ڪڍندو حق نواز ائين نه ها هاڻي ڏس اهو ڀانڪر ڀرئي آ اهو ڊائريڪٽ ٻاهر اڇلندو مٿي اهو مٿي بندر آهي ان بندر تي اڇليندو. اهي اڳيان سر ٿورو ڦاٿل آهن. هي بندر مٿي چڙهي پيو حق نواز. بندر مٿان مٿي الله جا واٽر صفا هيٺ آ سان. حق نواز زور وٺي ٿو نه. هي ڏس ٻار اڇلئي آ. وري پاڻي اندر لهي ايندو هيٺ وري اڳيان ناڙان اهي ڪڍندو ۽ هي ڏس پاڻي اندر آير آ اهو واٽر سر اهو معنيٰ ختم ڪئي آ وجي بلڪل. سر ڪم زمين جو ڪم ڏکيو آ سولو ڳالهه نه آهي واٽر صفا ڪرڻ يا ٻيو ڪرڻ. هي فائنل سر وٺي ڇڏيائين بلڪل هاڻي اهو پاڻي نه اسان پر مان بلڪل فل ڪرندو هن واٽر ۾. هي ڪنارا ٻيا صاف پيو ڪري ميڙي ڪري ٻاهر اڇلي پيو. سر تاڪ نواز وڌي ختم ڪري ڇڏيو ته هاڻ هلون ٿا ٿان اهي پيا آهن منهنجا اتي اهي کڻي مون کي گهر پڄاڻا آهن ۽ ٻيو به ڪم ڪار ڪرڻو آهي توهان کي ٿان ڏيکاريان ٿو هي تان جي ماني به کائي ڇڏي حق نواز ماني کائي ڇڏي هاڻي ٿانء گهر پيا آهن اهي گهر کڻي ڇڏيندس ايندس وري الله خير ڪندو ٻي وڊيو ۾ ملاقات ڪنداسين جي سنڌ جي لطيف.